بونگیج کنانگو خالق نامہ بلوچ راچ ہم تپاکیم براتو گہاران پتو ماتاں پیر کو برلکان میں اسلام آروابی ہنچوش دگا گشندے و شاعران راج دوستی لاتی بون گپی گاپ چے تبابتی زانت کاراں پشما واجاں خاتونہ گشاں یہ نادرائی کے چچین تالان بیتاک درستی ملکان شنگو تالانت درستی ملکان شتا بعضی معلوم کی کشتگو بعضی ہاں کشانے دستبندی و منتواری بیت یہ زانت کارانی گا پانی پدا بندو حبرا یہ کاراں ضرور علم بکنت یک وقتی داستان پہ الکاپی بشودت یک گوازی فاصلہ واتمات بنندت دست دیاگ و دل پہ دل کناگ منا بیت گیندو کو گدار زال بولانی ٹیلیفون ذریعہ واٹس ایپ ذریعہ بیت کہتے رہے و اگر گیندو کو بیت نازک پہ نازک منندت و یا کہ سانتا یا ما گلاس لیوانا آپ موارے یہ بارے حبار دکترانی حبار سرے بچے کہ ادا ملائی تائید و حکیمی جاردار یہ نادرائی برتنکان دعا حق دعا بکنت بلے ضرور دکترانی پنت حبران گوش کنت وتی دلگوشا دکترانی دستوراتا چه اخباران دنبال گیری کنت اخبار چی وشید و دکتران چی وشن چی کہ جہان دکتر شنی مطلب چه بلاهی زانتکاران مرکزا شنگ تالان بید شی سر باز کار کنگن تو چون معمولی ادنائی گاپ نیند یہ بارے ہر کسا شمار ضرورت کوئی سوچ ہر کسی ہمیں بھی بیت وطا وتی لوگ مردمانا ہمسائگانا چیئے بیماریاں نجات دیت بندت وتی لانکا ہمیں کورونا مرو بازیں گمی بندت وتی لانکا ہمیں کورونا مرو بازیں گمی سردرد کاری تپی صبر نکند پوچو شپی باز کشتگو باز کشید ایمن ببے اللہ پرشید اگر شما ایمن ببے یہ کورونا پرشید یمن بیگا ہمیں زانتکاران گاپان مطابق سرا عمل کنگ زانتکار کہیں دکتر و دانشمندان آیا وتی عمر ہمیں کارن توکا بازن تگو وانگ زانگش ہمیں بارند دیگه یک اگر وشکندی گاپی کان چار مردم کان دینگا آئی بل گاپی کان آئی ورا نادرائی نیاد کا نادرائی آئی گور بیائی کڑا با خبر بیزان کے کولو کیسے یا من آرتا چیز چانک در گئے حبر دکترانی حبر سر پابند ہوئے و نظافت بکنے مردمی کے روچی دوران دا جام بشودی تو دستان مراتب بشودی تھی وہ الکول و صابون شامپو بہرحال وہ تی پوچھا مراتب بکن و ورگ بارے ہاں چو یہ نقطان سر عمل بکن انشاءاللہ نادرہ ای گورنے اگر نا ہاں چو ما بے تفاوت بگوزیں ماں میں آ رہے ہیں پھر ماں میں آت کی یا بران گوش کرنے اور رات بکنے نادرائی کہے ماشما اتم میشو لوگاں نادرائی نیاد کا کو صحیح نہیں آئینی کہ نادرائی آن گورے آتکان باخبراں اچھون دارد کاشتا اسی دنیا میں بلوچستانا ماشمارا اچھے جائے زندگی کرنے گے اچھی پھارت تھے کہ نہ ایران حکومت میں اور بعض رسد کن تو نہ پاکستان افغانستان کی گیشوار نہیں عرباں چواں دیراں اور وہ تو بات پہ سنبھالے پراتا وہ خاتون کو ہران منتوارا وہ ماسک ضرور مردینا جنینا ماسک مردینا گوتی لانکیا دزمالا دپونکا بجنان جنینا گوت سریگا وہ مغنر روسکا بجنان اگر ماسک نیستی یہ کاران ضرور بکنے کہ مریضی
جنگ پروشک انت شما ما شما صحیح نہیں صحیح ببین